بلوچستان شہر تربت ءَ آل پارٹیز کیچ ءِ سروکی ءَ شہریاں شہید فدا چوک ءِ سرا آوار جنی ءُ نگیگی جاورحال ءِ ہلاپ زہرشانی درشان کتگ۔ کوئٹہ ءِ وستی دمگ نیو جان محمد روڈ خالد آباد ءِ جاہمنند گوستگیں بازیں وہد ءَ چہ گیس ءِ سرجم بندش ءِ سبب ءَ جیڑہانی آماچ اَنت۔ شہریانی گوشگ ءَ دمگ ءِ نزیک زون سروزیر ہاؤس ءُ ڈبل روڈ ءَ بوگ ءَ ابید گیس نیست اِنت، چرے سبب ءَ دمگ ءِ مردم سوچکی دار کارمرز کنگ ءَ لاچار اَنت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوں اسپیکر قومی اسمبلی ایاز صادق ءَ گند ءُ نند، گند ءُ نند ءَ پارلیمانی امور، اپوزیشن ءَ گوں مذاکرات، اپوزیشن لیڈر ءِ تقرری ءُ اسپیکر ءِ انوگی بنگلہ دیش ءِ تر ءُ تاب ءِ سرا تفصیلی گپ تران بیتگ۔ روس ءِ بنجاہی وزیر جان سلامتی سید مصطفی کمال ءَ گوں پاکستان ءِ سفیر فیصل نیاز ترمذی ءَ گوں گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ جان سلامتی ءِ پڑ ءَ دو نیمگی کمک، میڈیکل ٹیکنالوجی، ویکسین ءِ تیاری، فارماسیوٹیکل تجارت، طبی تعلیم ءِ شراکت داری ءِ سرا ہیال ءُ لیکہ درشان کنگ بیتگ۔ پنجگور ءِ دمگ چتکان ءَ مرکزی جامع مسیت ءِ نزیک مین روڈ ءِ سرا تراک بوتگ۔ تراک ءِ آسرا یک مردمے بیران جبکہ نو ٹپی بیتگ۔ بنشون ءِ ردا ویل ءِ آسرا سئے جاور باز نگیگ گوشگ بوگ ءَ اَنت۔ بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءِ سروکی ءَ سوئی ماسٹر پلان ڈیولپمنٹ پلان ءِ بابت ءَ برزی سطح ءِ دیوان۔ دیوان ءَ سوئی ٹاؤن ءِ انٹرنل ڈیولپمنٹ ءُ شہر ءِ ڈولڈاری ءِ منصوبہ بندات کنگ ءِ فیصلہ کنگ بیتگ۔ ڈیولپمنٹ پلان ءَ اسٹریٹ لائٹ، نکاسی آپ، ساپیں آپ ءِ فراہمی، اسپورٹس گراؤنڈ، بس ٹرمینل جوڑ کنگ ہوار اَنت۔ بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءَ کشمیریانی یوم حق خودارادیت ءِ درگت ءَ وتی کلوہ ءَ گوشتگ، 77 سال پیسر اقوام متحدہ ءَ کشمیری مہلوک ءِ حق خودارادیت تسلیم کتگ، بلے بدبہتی ءَ بنکی حق ءَ چہ زبہر اِنت۔ ہندوستانی زوراکی ءِ سبب ءَ کشمیری مہلوک شدید انسانی خلاف ورزیانی دیمپان اَنت۔ محکمہ موسمیات ءِ ردا بلوچستان ءِ گیشتریں ضلعاں موسم سارت ءُ ہشک بیت، جبکہ صوبہ ءِ شمالی دمگاں سارتی ءِ شدت ءَ گیشی گمان اِنت۔ کوئٹہ ءَ ہوار بالائی دمگاں سارتی ءِ موسم ءِ سبب ءَ معمولات زند اثرمند اِنت، چوشکہ کوئٹہ ءَ کم ءَ چہ کم درجہ حرارت -2 ڈگری سینٹی گریڈ، جبکہ کلات ءَ -4 ڈگری سینٹی گریڈ ریکارڈ بوتگ۔ کراچی ہزارہ برادری ءَ کراچی ہوار تیوگیں ملک ءَ وتی دود ربیدگی روچ جوانیں وڑا برجم داشتگ۔ روانک، دود ربیدگی مراگش ءُ روایتی چست ءُ ایر کنگ بوتگ۔ ہزارہ کلچر ڈے ءِ مول مراد یک دومی ءَ گوں وتی پجار ءَ برجاہ دارگ اِنت۔ I am ایف ءِ نیمگ ءَ گورننس ءِ موجودہ ہرابی ءِ نشاندہی ءَ پد سرکار گامگیج زرتگ۔ مزن وزیر ءَ اقتصادی گورننس سسٹمز ءِ گہتری ءِ واستہ ہاسیں کمیٹی جوڑ کتگ۔ بنجاہی ہزانگ ءِ وزیر ءَ 15 باسکی کمیٹی چیئرمین مقرر کنگ بیتگ۔ کمیٹی مزن وزیر ءِ اقتصادی گورننس ءِ اصلاحاتی ایجنڈا ءِ بہر بیت۔ خیبر پختونخوا ءِ ضلع لکی مروت ءَ سی ٹی ڈی بنو ریجن ءُ پولیس ءِ ہواریں انٹیلیجنس بیسڈ کاروائی ءَ سئے ہترناک ناشرکار کشگ بوتگ۔ پولیس ءِ ربالکار ءِ ردا کاروائی سرائے نورنگ ءِ دمگ پردل بیگو خیل ءَ بوتگ۔ کشگ بوتگیں ناشرکار ٹریفک پولیس کارندہانی کوش ءَ ہوار بازیں کاروائی ءَ ہوار بیتگ اَنت۔ وزیر دفاع خواجہ آصف ءَ پی ٹی I ءَ گوں مذاکرات ءِ مخالفت کنان ءَ گوشتگ، بانی پی ٹی I وتی ذات ءَ ابید ہچ وڑیں ایجنڈا نیست۔ ہمے واستہ مذاکرات ءِ ہچ واضح نقطہ آغاز ظاہر نہ بیت۔ میڈیا ءَ چہ تران کنان ءَ آئی ءَ گوشتگ، پی ٹی I ءِ تہا وت تضاد مان اِنت۔ تیوگیں دنیا ءَ مروچی کشمیر ءِ یوم حق خودارادیت ءِ روچ برجم دارگ بیگ ءَ اِنت۔ ترندیں ساعتے ءَ ابید کشمیری مہلوک بھارت ءِ ہلاپ سراپا احتجاج ءَ۔ آزاد کشمیر ءِ بنشہر مظفر آباد ءِ آزادی چوک ءِ سر ءَ شپ ءِ وہد ءَ مشعل بردار روانک کشگ بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، بھارتی ظلم ءُ زوراکی کشمیری مہلوک ءِ عزم ءَ پست کنگ ءَ بے سوبی۔ کشمیریانی یوم حق خودارادیت ءِ روچ ءَ وتی کلوہ ءَ مزن وزیر ءَ گوشتگ کہ 5 جنوری ءَ you N security council ءِ قرارداد کشمیری مہلوک ءِ حق خودارادیت تسلیم کتگ۔ سیکیورٹی فورسز ءَ تربت ءَ کاروائی ءِ نیام ءَ شکی گاڑی ءَ چہ مزنیں کچ ءَ درقانونی سلاہ برآمد کتگ۔ بنشون ءِ ردا گاڑی ءَ چہ 400 پستول، 340 میگزین ضبط کنگ بیتگ۔ کاروائی ءِ نیام ءَ شکی مردم گاڑی ءَ ہوار دزگیر کنگ بوتگ۔ بلوچستان سرکار صوبہ ءِ ایمنی برجاہ دارگ ءِ واستہ سیکیورٹی خدشات ءِ پیش نظر دفعہ 144 نافذ کتگ۔ دفعہ 144 ءِ درچ ءَ سلاہ ءِ نمائش، کارمرز، موٹر سائیکل ءِ ڈبل سواری ءِ سرا بندش اِنت۔ محکمہ داخلہ بلوچستان ءِ ردا 31 جنوری ءَ داں دفعہ 144 نافذ کنگ بیت۔ چمن ءُ آئی ءِ کش ءُ گوری دمگاں زمین چنڈ مارگ بیتگ۔ زلزلہ پیما مرکز ءِ ردا ریکٹر اسکیل ءَ زمین چنڈ ءِ ترندی 3.3 ریکارڈ بوتگ۔ زمین چنڈ ءِ مرکز چمن ءَ چہ 7 کلومیٹر دیر بیتگ۔ کوئٹہ ءِ دمگ کلی کبرانی ءَ چہ سیادی داروکیں 13 سالیں نودربر گوہرام بلوچ مبینہ وڑاں آوار جنگ بوتگ۔ بنشون ءِ ردا گوہرام بلوچ 4 جنوری ءِ شپ ءِ وہد ءَ 1 بج ءَ لوگ ءَ چہ چست کنگ بیتگ۔ کہول ءِ مردمانی گوشگ کہ گوہرام بلوچ نودربرے، آئی ءِ سرا ہچ وڑیں مقدمہ یا بہتام نیست۔ لوئر کوہستان ءَ سال 2022 ءَ اتکگیں ہار ءَ 3 سال گوستگ، ایشی ءَ ابید اثرمندیں دمگانی نوک کاری سرجم نہ بیتگ۔ ہار ءِ سبب ءَ تباہ بوتگیں دگ، پل، انفراسٹرکچر، بنکی ڈھانچہ انگت ءَ سرجم نہ اَنت، چرشی سبب ءَ مہلوک جنجالانی آماچ اِنت۔ اے درگت ءَ اثرمندیں دمگاں چہ سیادی داروکیں مردماں کراچی پریس کلب ءِ دیما زہرشانی درشان کتگ۔ حب ءِ دمگ میراب ندی موسلی چڑھائی نزیک شاہ نورانی واتر بوگ ءَ پد زیارتیانی بس ویل ءِ آماچ بوتگ، چرشی ءِ سرا پنچ زیارتی ٹپی بیتگ اَنت۔ پاکستان ءُ چین ءِ ہپتمی اسٹریٹجک ڈائیلاگ، دوئیں ملکاں یک دومی ءِ بنکی مفادات ءِ غیر متزلزل حمایت ءُ ناشرکاری ہلاپ زیرو ٹالرنس پالیسی ءِ سرا تپاک کتگ۔ مشترکہ اعلامیہ ءِ ردا مسئلہ کشمیر ءِ گیش ءُ گیواری ءِ واستہ اقوام متحدہ ءِ قراردادانی اہمیت تسلیم کتگ۔ جیکب آباد ءِ نزیک تھانہ آباد ءِ سیمسراں ٹول پلازہ ءِ نزیک ءَ جیکب آباد ءَ چہ سکھر ءَ روکیں تیز رفتار مسافر وین ویل ءِ آماچ بوتگ۔ ویل ءِ آسرا 6 سالیں چک بیران، 10 ءَ چہ گیش مردم ٹپی بوتگ۔